گوری کھول دروازہ۔ پیچھے باراتی، آگے بینڈ باجا، آئے دولہے راجے۔ ساری کھیڈ لکیراں دی، گڈی آئی ٹیشن تے، اکھ بھج گئی ویراں دی۔ گڈی آئی ٹیشن تے، جتھاں ککڑ بنے رہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس ذات نے ناں سی جیہڑا کدے وی تنہا نہ چھوڑیا۔ سا انسان کی امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل و کرم نال خوش باش ہوسو۔ اللہ تعالیٰ نی طرفوں شانی ہر آزمائش پر صبر کرنے ہوسو، ہر خوشی پر اس رب نا شکر ادا کرنے ہوسو۔ اے شادی نا دن، سو تھمنیل تو ہی اندازہ لائی کندا ہوسی، اور اس وقت صبح نے 8 ہوئے ہن۔ اے جیہڑی ڈریسنگ ہے، اس نے تساں کی اندازہ ہوئی گیا سی کہ جے شادی نے مارے کون تیار ہوئے، ہنے ہنے اٹھے ہاں۔ یہ گل ہی نا، نیندر آئی وی کونی؟ یہ ہے کہ اج سسٹر نی رخصتی وی ہے، برات ایسی ہے، سو سارے معاملات انشاءاللہ تساں کی دساں۔ اج دا ولاگ تھوڑا لمبا ہوسی ہے تاکہ سارے مومنٹس اپنے نال شیئر کیتے جان۔ تھوڑی جی ڈسٹربنس بارشاں نی وجہ تو ہے۔ یہ دیکھو بارش، پانی کھلتا ہوا روڈاں پر۔ کنکاں واسطے تو بڑی اچھی رہی ہے، لیکن اوورآل ساڑے کیا کہ معاملات اج ایسے ہن کہ بارش اساں کی نہیں چاہینی سی، لیکن چلو کوئی مسئلہ نہیں ہے، کری کنساں ساری ایڈجسٹمنٹ۔ ایک سپیل تو صبح صبح فجر صبح ہوئی چکیا ہے، دوسرا ہن تکنے آں کڑا لاؤنا آیا، باقی ہن جلنے آں اور دسنے آں تساں کی کہ تیاریاں کتھا جیاں پہنچیاں اور سیٹنگ پلان کیا کچھ ہے۔ نکی کی چھوڑیا ہے گھر، ہن میں جلیا اپر۔ بیسیکلی بارش ہی، اس وجہ تو اساں سارا سیٹنگ پلان جڑا نی شادی نا او رکھیا ہے اوپر کوٹھی وچ دادی نے۔ سو اتھے جساں ہن اور اتھے جلی تساں کی دسنے آں، کیونکہ اساں کول جڑی سادی نا بندے ہیں او تھوڑے جیاں، تو سارا سیٹنگ پلان اوپر ہی رکھیا ہے کوٹھی چ۔ پہنچی ہاں میں اوپر کوٹھی چ۔ سو اے کوٹھی ہے، تساں پہلے وی تکی ہوسی ہے، کیونکہ اکثر جلے میں ولاگ وچ ذکر کرنا، خاص کر عیدی نے موقعیاں پر، سو میں لازمی دسنا۔ سو باقی جھنڈے شنڈے اوپر لگے ہوئے۔ ہن جلنے آں اندر اور دسنے آں تساں کی کہ سیٹنگ پلان کیا رچیال ہاؤس وچ۔ پہنچی ہاں میں کوٹھی نے اندر اور سارے تو پہلے تساں کی دسنے آں سیٹنگ پلان۔ یہ ہے مرداں واسطے، جڑی برات ایسی ہے وہ اپنے جڑے قریبی دوست احباب ہیں، کیونکہ بالکل گھٹ اساں بندے بلائے ہوئے ہیں، سو یہ کہ اندر ہی ایک بڑا ہال ہے، اتھے انشاءاللہ مرد بیسن۔ اشکوں میں ہے یاد تیری، بھیگی بھیگی راتیں میری، گم ہے کہیں راہ میری، میں تیرے عشق میں گمراہ ہوا، میں تیرے عشق میں گمراہ ہوا، میں وہ چاند جس کا تیرے بن نہ کوئی آساں۔ ایک پل میں تم کو میں بھلا دوں گا، دل توڑنے کی یہ سزا دوں گا۔ یہ جدائیاں، یہ جدائیاں۔ جی ماڑیو بھینو تو ماڑے بھرو، بارش اتنی زیادہ بارش ہوئی، اتنی سخت بارش ہوئی نا کہ اور ایک نال ہوا بھی ہے۔ سو موسمی حالات انتہائی زیادہ خراب ہے، لیکن چلو یہ تو معاملات چلنے رہنے ہیں۔ سو سٹیج والے بھائی اور آئی گئے ہیں، وہ لانے پہ سٹیج نیچے جنہیں اساں جڑا تیار ہوا۔ پاپا سوہنا ہوئی گیا ہے تیار۔ تے باقی کیہہ جا لگنا ہے، اے کمنٹ کری کے دسو، کیونکہ ویڈیو اتنی لمبی ہے کہ تساں بھلی جاسو ہے۔ سو اگر کمنٹ کرنا تاں ہنے کری دسی اوڑیا۔ تے ہن اے ہے کہ جلنے آں اپر، ٹائم ہوئی گیا 11:30 بجے نا۔ بارشاں نے جڑے حالات ہن، او میں نالو نال تساں کی اپڈیٹ کرنا پیا۔ بارش رکنے نے کوئی چانسز نہیں ہن۔ انٹرنیٹ تھرو وی چیک کری رہیا، بارش مسلسل پورا دن لگی رہسی ہے۔ سو ہن اس بارشاں نال ہی کوپ اپ کرنا ہے اور سارا جڑا انتظام ہے نا، او بارشاں نالوں نال چلسی ہے۔ سٹیج وی امید ہے کہ تیار ہوئی چکیا ہوسی ہے۔ باقی جڑی فیملی ہے، اس نے جڑی کوئی فوٹو شوٹو کڈنے آں، کیاں کہ تساں پتہ نا جڑے ساڑے اوورسیز ہن، ولاگ تے لیٹ سی ہے، لیکن انہاں کی ارجنٹ فوٹو چاہینے ہونے۔ قریبی دو دوست وی اچھنے سن، او ایسن تے پھر میں تھوڑا ایزی ہوئی جاساں، باقی گھراں نے معاملات جڑے نا او تکساں، فون انہاں نے حوالے کرساں آ۔ رات آئی ہے، رات آنے دو، نشہ ہوتا ہے، نشہ ہونے دو، دل جلتا ہے، دل جلنے دو، یاد آئی ہے، مجھے پینے دو۔ مینوں رب ملیا، سب ملیا، جب تو ملیا مینوں۔ مینوں رج ملیا، رج رج ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مینوں رب ملیا، مینوں سب ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مینوں حق ملیا، روح تک ملیا، مینوں جب جی ماڑی بہنو تے ماڑے بھراؤ، جس طرح میں تساں بائی سی کہ کیمرے والی ذمہ داری بس تھوڑی دیر ماڑے کول ہی، کیاں کہ کیمرے مین سارے پہنچی گئے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت کیسی ہے؟ ہے تو پیارا دیہاڑا ہے، لیکن چلو ملی گیا نا پھر بڑا۔ مبارکاں ہون جی، مبارک۔ خیر مبارک۔ ایک بندے میں آخیا ویسا ہے شاپنگ کرنا، دھیان رکھیا ہے کہ بھائی ہوراں کی جیکٹ وی گھنی دیا۔ میں جی وہ پیسے ختم ہوئی گئے، لیٹ۔ تکیا نا؟ جیکٹاں نے بہت رولے جی، بہت رولے۔ جیکٹاں کی چھوڑو، کپڑے نہیں خرید دیتے نے۔ ایسا خاموش آ۔ نہیں، جیکٹاں نی گل تو تساں پتہ کتنی پرانی ہے۔ جیکٹاں تو پرانی سی، لیکن کپڑے نی تو نویں نویں ہے۔ نہ، کپڑے نویں نکور جی، تکو ساکو صاحب نے بیاہ کتنے بیاہ اجے دیہاڑے ہوئے۔ نہیں، نہ، تساں کچھ ہی نہیں ہویا۔ اچھا جی، او گھر بیٹھے ہوئے نا، تکو نا جی شادی ہونی نویں ہے۔ آپاں تے چائی کنے، اساں نہیں نہ کنے۔ اور دسو، بارش کیسی ہوئی؟ ماشاءاللہ۔ فٹ ہوئی نا؟ کوئی بکرا سکھیا نہیں؟ جی۔ نہ، نہ، وقتی کچھ بھی نہیں سکھیا آ، کیونکہ اساں سارا انڈور سسٹم آ۔ اس مارے کوئی بکرا اندر نہیں۔ سردی نہیں ہونی، اس مطلب اندر۔ نہ، کوئی نہیں، تو میں کوئی جیکٹ شیکٹ لائی۔ تو سر ویسے انڈین آئی سی لگا۔ اج نے مہمان شان آئے کونی آلے۔ مہمان اچھنے پہ بلے بلے کھانا نہیں ہے۔ اساں تو مہمان۔ سو مہمان نہ ہونا، سو میزبان ہی ہو۔ میزبان ہی۔ مہمان تو ریسیو کرنے جائے۔ ہاں، چلو۔ سو ہن بھینو بھراؤ جلے آں اندر۔ تے اس تو بعد ہن اگے کیمرہ مین آئی گیا، ہن آپوں ذمہ داریاں سنبھال سکنے۔ DJ Krishna. آکے بینڈ باجا۔ DJ Krishna. DJ Krishna. گوری کھول دروازہ۔ پیچھے باراتی، آگے بینڈ باجا، آئے دلہے راجا، گوری کھول دروازہ۔ گوری کھول دروازہ۔ قسم تمہیں قسم نہ کہ ملنا یہیں۔ جائے تو کہیں بھی یہ سوچ نہ، کوئی تیرے خاطر ہے جی رہا۔ ایک جاں ہے بھلے دو بدن ہوں جدا، میری ہو کے ہمیشہ ہی رہنا، کبھی نہ کہنا الوداع۔ ہائے میرے ڈاڈیا ربا، کنا جمیا، کنا نے لے جانیا ہے۔ بابل تیرے محلاں وچوں تیری لاڈو پردیسن ہوئی ہے۔ ساری کھیڈ لکیراں دی، گڈی آئی ٹیشن تے اکھ بھج گئی ویراں دی۔ ساری کھیڈ لکیراں دی، گڈی آئی ٹیشن تے اکھ بھج گئی ویراں دی۔ ساری کھیڈ لکیراں دی، گڈی آئی ٹیشن تے اکھ بھج گئی ویراں دی۔ گڈی آئی ٹیشن تے۔ جتھاں ککڑ بنے رہندے، جتھاں ککڑ بنے رہندے، کاش نے دوپٹے ولیے، منڈا صدقے تیرے تے۔ کاش نے دوپٹے ولیے، منڈا صدقے تیرے تے۔ ماڑی بھینو تے ماڑے پراؤ، رخصتی ہوئی گیا اور گھراں نے کم کاج مکائی تے ہن پہنچی آئے آں اساں سسٹر نے سسرال۔ سو اتھے ہن کھانا شانا بھی کھاساں آں، لیکن ماشاءاللہ بہت ہی خوبصورت مکان، خوبصورت کوٹھی بلکہ ہاں۔ تے سردی تے کافی ہے، اس وجہ تو میں اپر لائی کندی ہے جیکٹ۔ تے ہن اندر جلے آں، کھانا شانا بھی کھاساں آں۔ تے باقی اس تو بعد تھوڑا جہا میں آنا کہ کوٹھی میں بھی پہلی دفعہ آیا، پھراں تھوڑا تساں کی دساں کی ہے جی ہے۔ وہ ہے کون ہے؟ اس کی نہیں پتا، اس لیے دنیا جو ہے تو اس کی پتا ہے نا۔ جو یہ ہوتے ہیں، گڈی کا بات ہوتے ہیں، وہ چور ہے۔ ادھر آیا، ادھر لاکھ روپے دی گیا، ادھر آیا، 10 روپے ادھر دے گیا، لوکائی پڑھائی گیا، لوکائی۔ ایک منٹ، ایک منٹ۔ ایک چور، ایک ساری زندگی چودھری یوسف بات ہے۔ چودھری صاحب، مسلم پتہ نہیں کانفرنس سے یہ ادھر آیا تھا نا، یہ مقبوضہ ساری زندگی ساتھ ہے۔ وہ پل اس کے، وہ لاکھ روپیہ اس کو دے دیا۔ پہلے بارش نہیں جب تک کیا تھا، مریم نواز مرد کے اس طرح باتیں کرنا ہے کہ یہ زنانی کے پیچھے اس طرح باتیں کرتا ہے۔ چودھری یوسف کام کیتے۔ اس کے بعد تم سنو۔ ٹھیک ہے۔ اس کام کیتے سارے۔ بس ہوتے کیتے۔ ہم نے ایسا نہیں نہ منع کیا اس کو جا کے، مشرف کو ووٹ نہ دے۔ اپنا بندہ ہے۔ او عشق نا فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل باہر دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ عشق نا فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل باہر دواں گا۔ 80، 90 سالاں سالاں تک کول رہے گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ سنگے نے گلاباں بٹے دل جوڑے نا، جتھے لگا کیتا قربان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تئی تیرے قدماں چ جان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تئی تیرے قدماں چ جان مٹھیے۔ تینوں منی بیٹھا رب ہائی نی پہلے دن توں، تیرے مورے جاندا سر جھک ولیے۔ ایل ڈی فاضلکا جے تینوں چھڈ جاؤ، اسے ویلے ساہ جانا رک ولیے۔ تینوں منی بیٹھا رب ہائی نی پہلے دن توں، تیرے مورے جاندا سر جھک ولیے۔ ایل ڈی فاضلکا جے تینوں چھڈ جاؤ، اسے ویلے ساہ جانا رک ولیے۔ بےبے باپو دونے کرے راضی بیٹھے نے۔